لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. مراد شاهه پهتو آ ۽ سائين تعليم آفتاب پهلوان واه واه نوجوان پهلوان سهڻو سائين اياز شاهه پهتو آ مير حسن سولنگي پهتو آ ملاکڙا ٽي وي نمائندو مير حسن سولنگي پهتو آ سهڻو سائين اياز شاهه پهتو آ پڻ سلامي لا ۽ سهڻو سائين فرحان شاهه پهتو آ. گلدستو خاصخيلي پتو اڄ ٽي نوان ملهايا آهن اڄ ابا ادا ابا اي مگسي اي مگسي هل ڀئي ادا کولو کولو ويٺو آ ڀلي وڃي هائي ابا هن کي آهي ڪير چئڻ وارو هن کي چئڻ وارو ڪو آهي سهي نه پاڄي ڪري بيٺو ئي. من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم تيري هي نام سي هر ابتدا هي تيري هي نام تڪ هر انتها هي تيري حمد و ثنا الحمد لله ڪه تو ميري محمد ڪا خدا هي. هتي سڀنن رواسين کي، مل جي پارکوئن کي، درگاهه جي سڀنن پانڌيئڙن کي، مريدن کي، عقيدتمندن کي مون ناچيز پهلوان اياز علي شهيد طرفان السلام عليڪم يا علي مدد. هاڻي عرض اهو آهي ته ملاکڙي جي توهان کي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي. ڪلهه جي لاء آئون معذرت ڪيان پر لائوڊ تي هينئر اچڻ جو مقصد اهو آهي ته مگسي جيڪو آهي اهو آصف مگسي پهلوان ان ناجائزي ڪئي آهي ملهه جو اصول اهو هوندو آهي ته گوڏو جيستائين کوڙو پيو هجي تيستائين ملهه داء نٿو ڪري سگهي جيئن ئي هو گوڏو مٿي کڻي پوء هو داء ڪري سگهي ٿو. خان محمد شورو جي لاء هڪڙي تاڙي ٿي وڃي اهو جوڙ ٿيندو آصف مگسي اگر جي ملهه نٿو وڙهي ته ڪپڙا پائي. نه ته ڪپڙا پائي بابا. بابا هن ڪلهه کان ڏاڍي بي واجبي ڪئي آ. آئون هر مل سان وڙهيو آهيان. ڪهڙي مل سان ڪونه وڙهيو آهيان. اسان زندگي ڪپ به ڪونه ڪئي سي. اول ته آئون هن سان وڙهيو به ڪونه. ڪاڪا امين چئي تون اسان جي ضلعي جو هن سان وڙهه. هاڻي منهنجي ملهه ڪرايو. اوهين پيتي انو ويٺا آهيو منهنجي ملهه ڪرايو. بابا اچ ميدان تي آصف منسي ڪلهه کان وٺي تون وڏي نچان. بادل هوشيار شورا هوشيار شورا هوشيار شورا باقاعده مل ويو اڳ ۾ ابا غلام گل حسن حسين ملا 1000 رپيا انعام ڏني خان بهادر شورو کي مل ڪري ڏيکار بجلي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن جو مقابلو لڳو پيو واه واه هڻ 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 هٽو پري بند ڦاٽي هڻ ته سهي وڃي وڏو گڏا چاري ڪنڌ ڪيو بيٺو اسان کي ڪراچي ۾ وڏو ٻوٿس. اسان کي تنگ ڪري ڇڏيئي. لڳاتار خان بابو شورو جو ڪون لڳي واه شورو ڀاڳ رلي ۾ ويڙهي. شورو برادري کي خان محمد شورو جي وڏي پاڙ تي مولا سين اوهان کي سلامت رکي ۽ جيڪو تاڙي نه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ نڦون نڪرندي تاڙي کان زورا ٿي ۽ نعرو لڳي نعري حيدري مولا اوهان کي سلامت رکي ۽ هي ٽي انائونسر ويٺا. عمر شيدي ڀورو ڀورو. ڀورو ڀيل، ڀورو ڀيل، سهڻو سائين، گل محمد شاهه، اسان جا هوشيار ڀورا، ڀورا، ڀورا تنوار، هوشيار ڀورا، ۽ اچي وزير لاشاري اچي ميدان تي، اچي وزير لاشاري ميدان تي اچي، جنهن ڪلهه به باقاعده لاشارين گوري گوري انعام به ڏني، وزير لاشاري نصرالله شيدي اچي، هوشيار ڀورا، ابا ڇڏ ڀوري کي، چئي ڏينهن ماري وڌو نه پرديسي هڪ. جي ميدان تي خانداني پهلوان، نسلي پهلوان، ٻج جو پهلوان، رپيٽر شيديء جي حفيظ خاصخيليء جي ميدان تي هاء ڀوري کي ڀوري ڇڏو. چئي ڏينهن شيديء ڌڪ ڏنا ويو، امير شيديء جي پٽ جو فائدا رابع ويس، سائين فرحان شاهه ۽ راهب شيدي لڏو. واهه خان بهادر شيرا جنهن مهل نيٺ وڃي بم ڦاڙي. بل تي 200 رپيا. انعام ڏيو، انعام ڏيو ان کي. خان بهادر شير کي انعام ڏيو. هل لڏو. اي لڏو، ابي ڇا ڪيو لڏو؟ انعام پڇن ڏيندا. بابا ڇلي جو رواج اٿو. انعام ڏيو خان بهادر شير کي انعام ڏيو. ٻيو تمام بليون بليون ڏيکاريون. هيڏانهن وحيد لاشاري، نصر رشيدي، واهه لڏو واهه. واهه لڏو واهه. انعام ڏيو لڏو کي. دوستو اوهان درگاهه جو قسم آ سڀني تي جيٺ آهي سو مون کي ڏي جيٺ ناهي ان کي الله ڏيندو مون ڌڪ ڪون کاڌو ڏنو آ ڀاء جيڪو منهنجو حق ٿيندو خدا ڪندو ني مون جهڙي ڌيء ٿيندي. او گلا نبي پليز واپس او گلا نبي يار اسان ۾ مڇي جي ڌپ آهي ڪو مل وڙهي ئي ڪونه ٿو او گلا نبي او واهه ٿورو ٿي هلي ويو. ابا مرڻ جيڪو وڻئي رزاق مون سان وڙهائي پهرين جوڙ جو جيڪو وڻئي وڙهائي. پهرين جوڙو ڪهڙو پهلوان وڙهيو ڪير مون کي دمالي ڪا. پير محمد مڇر بلوچ جو انعام اسان کي مليو لاهوت تي وڏي مهرباني ان کي هٿ پئسي اچار ٿيو ۽ پهلوان سخت مقابلو محمد چانڊيو ۽ پهلوان. ڇالا بيٺا آهيو ايترو ويهار نه پوء ماڻهو ڪيئن ڀلو ڏسن. وزير لاشاري، نصري راشدي، هوشيار لاشاري رڳو لاشاري لاشاري هن ٻايو ۾ هل رشيدي وڃي ڪنڌ مان هٿ وڌيس. ابا مل گڏ ابي هٿ وڌا مل گڏ ڪنڌ ۾ هٿ وجهي ملن کي ڌڪ ڏيندا وڃي. محبوب لاشاري ملازم موجود آهن. رحيم بخش ملاح جو رحيم بخش بابا ملاح جو فرزند آهي اسان ڇا ٿا مقابلو انتهائي سخت بابا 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 باري با باري بادل وا باري بادل وا بابا بابا تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي ۽ ٻيو استاد مٽاڻو هڪڙو عرض ڪندو هلان غلام نبي جيڪو آهي نه هاڻ هو ڪٿي پهرين جوڙ جو پهلوان آهي جو منهنجي ٽنگ ۾ سور آهي. هاڻ مون هن کي ٻڌايو به سهي، مون چيو بابا مٺي وارو رهي ڀريو يوٽيوب جو نمائندو ڀاء مير حسن سولنگي موجود آهي مير حسن ڀاء حسن حسن جو 200 روپيا وزير تي اسان جا ميمڻ ڳوٺ جا لاشاري جيڪي پهتا آهن درگاهه اسماعيل شاهه خان کي ڀليڪار ٿو چوان هت پئجي آ پهلوان ڪبوتر واه ڪبوتر واه ملو سو ڪبوتر جي واه اڙي واه واه شيخ جو اورو واه ڪبوتر تنهنجا بچن سچ مقابلو واه واه قاتل واه واه ڪبوتر واه ڀلي گوري ۾ اٿي گهوڙو لڳو ويڙو مهرباني ڪري ويهي رهو ها ڪبوتر خاص ڪلي ۽ دادلو شيدي مل پهلو مڙو تاڙي لڳي تاڙي تاڙي لڳي اي دادلا مل گڏ تي بيرو تاڙي لڳي واقعي بيرو هتي بيرو کير بند ڪري ڇڏيندو ڪن. رن ڊيلي ڏيڍ ڪلو کير 9500 دڪان واري ٿي آ. هميشه انسانيت جي لاء به سوچڻ کپي، دين مذهب پنهنجي جاء تي رهي هلي اول انسانيت. ڏسو سائين اياز شاھ ڪبوتر کي ڊاء پيو سيکاري ته هي ڊاء ڪجان. راشدي وڏي ناجائزي ڪئي آهي هن کي باقاعدي پاسراتي ۾ ڌڪ لڳي ويو آهي پاسي جو ڌڪ خراب ۽ ڪمزور ماڻهن جي لاء اوهان مسلمانن کي آئون پنهنجي مرشد جو قسم ٿو ڏيان جنهن جي ميلي تي آيا آهيو. کي انعام ڏيو جنهن تمام ڀلي ملماني ۽ ملاکڙو. چا لاشاري جا 200 رپيا انعام ۽ رياض لاشاري جو 500 رپيا انعام وزير لاشاري ۽ نصرالله شيدي نصرالله تون ملڻ نه ڀاء هوشيار هوشيار دادلو شيدي ابا هاڻ ويو يار دادلو دادلو شيدي. ادا جن مل مل وڙهي ڇلا نه پيو. چيلنج وارن کي خبر هئي نه. هوشيار. دادل شيدي. حضرت ڪبوتر ڪبوتر خاص ڪري آ درگاهه آدي مشين پهچندا پهرين شورا فرادي هلي جوڙي بعد ۾ ڪرسي رکي ڪان متان متان ڪرسي ڏي پنهنجي ڪون ڇڏيندو. واهه ڪبوتر خاص ڪري واهه ري ڪبوتر خاص ڪري واهه کر پنهنجي دادلي ڀاء کي گهرائي وڃي. اهڙي اچڻ لاء قسم خدا جو هاڻي جي رپيٽ. سائين فرار ٿيا سائين اياز شاھ جو ننڍو ۽ منهنجو شاگرد منهنجو شاگرد دين جو قدر ڪريو هاء ري ڪبوتر هاء ري ڪبوتر. کير بند ڪري ڇڏيندس. دوستو تو خاصخيلي جو انعام ڏي ڏئي. لڏو ويهي رهيو روزي تي ويهي رهيو روزي هتي ويهي رهيو آئون پاڻ اڃ ڪير به اٿي نه بيهي ڪير به ابا روزي تي ويهي رهيو اهو منهنجي هر مل ڏانهن نظر ڀلي بندو نه وڻندو باقاعده ٿوري وڻندو. تاڙي لڳي نه جوڙي جي مقابلا اهي ابا باطل ابا نصر الله ابا رلنگ جي ملن جي ويار باطل وارن کي ويار دادلا هو ابا هو وزير ويهي رهي سڀ ڄڻا ڪير ميدان تي بيهي نه هن جيڪو بيهندو هن کان هتي لاهوٽ تي اهڙي ڌٻ پٽيندو اٿس سڄي دنيا ۾ ملاکڙا ۽ اٿي بيٺا آهيو ته ماڻهو به اوهان جا نوڪر ڪونهي، ڏھ ڏھ ڄڻا بيٺا آهيو، ماڻهو اوهان جي لاء آيا آهن، ماڻهن کي ملهه ڏيکاريو. ها ملهه گڏ، ملهه گڏ امر آهي به اتي ئي ميرو، ها اتي ئي ميرو ملهه گڏ، ها جيڪو گهڻو تري ڦري ٿو اهو ٻاهر نڪري. ملهه ايسوسيشن ڪنهن جي جاگير نه آهي، هي مولا جي پهلواني آهي، جنهن ۾ اختلاف آهي اهو ملهه وڙهي، جنهن ۾ نه آهي ته اهو وڃي ٻيو ڪو ڪم ڪري، ان جي ضرورت ئي ڪونهي هن ملهه ۾، هي علي جي پهلواني آهي، هي ڪنهن جي ملڪيت نه آهي. هٿ پوڄيا پيا لائق شيدي سائين فرياد شاهه سيد شيدي هلي جوڙي واه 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 لائق شيدي واه واه لائق شيدي انعام جو ڪبوتر خاص ڪري کي هٿ پوڄيا واه واه سخت مقابلو سيد فرياد شاهه ۽ پهلوان لائق شيدي مل پهرين مقابلو سخت سخت جاٺو واه شيدي بس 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 راڳ غائب گلاب حسين پٺاڻ هر پهلوان سان مقابلو ڪيو بس شيدي غائب بس بس سيد آ ڌڪ نه ڏي هي ڪون ڇڏيندو واه شيدي واه غائب شيدي واه غائب غائب شيدي ابا نصر الله 2500 ندي ملاح اڃا به علي بشڪار پٽ کي ڀلي پهلوان ملاح هت پئجي ويا پهلوان عنايت خاصخيلي واه ۾ شيدي عنايت خاصخيلي آ خاصخيلي آ شيدي واه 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 خاصخيلي پٽ واه واه ڙي واه ۾ شيدي اوڏي مهل واپس ايندو نه هٿ ئي ڪونه ايندا ته سڄو عزت ڪري ڏيندو. خانداني شيدي، نسلي شيدي ۽ ابي ڏاڏي جا پيڙهياتو شيدي جنهن جا وڏا انگريزن سان وڙهيا، جن جي وڏن کي مير، پير، سردار پريشان هوندا ته خدا ڪري اهو شيدي اچي، ملي وڙهي انب شيدي، بکر شيدي، اهو اٿئي رحيم بخش شيدي جو پٽ خدا بخش شيدي، رپيٽر شيدي، ٻيا سڀ شيدي ڪپر ٿيا آهن. هندو ڇا جي ڪري رپيٽر جي اڳي ملهه ڪونهي ٿي، رپيٽر جي ملهه ٿيندي پوء ئي ٻيو ڪو ميدان تي اچي. تيسين ڪير به اڳيان نه وڌي، ڪير به اڳيان نه وڌي. پران جاء لاء جتن سان منهنجي. حافظ شيدي ۽ حافظ خاصخيلي ڀلي جوڙي ٻئي ٽاپ جا پهلوان واهه انعام جو سيد فرحان شاباسي کي وڏو حق آهي سيد سڀئي قدر ڪيو واهه رپيٽ رشيد پهلوان مل پهلوان ٿيو سخت مقابلو پهلوان رپيٽ رشيدي ۽ حفيظ خاصخيلي ضلعو خيرپور ضلعو ٺٽو واهه واهه شيدي واهه جڳهه تاڙي جڳهه تاڙي واهه انعام جو لڏو مل پهلوان جو سڀئي قدر ڪيو واهه سخت جوچو شيدي بچي ٿو چرائي واھ ڀلو چوان واھ واھ مهرباني من پهلوان چريا سان قدر ڪري هر بجي واھ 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 رپيٽ شيدي لڳي تاڙي شيدي شيدي بادشاہ هم بادشاہ شيدي بادشاہ اسڪلي جو ڪو مل وڻي تاڙي لڳي ان جوڙي جي ڪو سيد کي ڌڪ ڏنو. رپيٽر شيدي جو قدر ڪريو. هاء ري هاء هاء محمد چانڊيا محمد چانڊيا. اي مائي شيرو هيڏا ندي ملاح پاران مري ڀلي جوڙي ميدان تي خيرو جمالي موجوده ملاکڙي ۾ سردار اياز بخش ريبا شفيق شيخ ملاکڙي ۾. سگهڙو اتي باقي به سڀ پهلوان ايندا ۽ سڀاڻي تي شام جو 4 بجي. انعام ڪوئي ملا وڃي اڳي ٿي وئي هئي. آواز ڪندو اچي آواز. ٽيچر شيديء قدر ڪيو. آواز ڪندو اچي ٻيو. هوشيار ٿي ندي ملا. او بچاء. واه ملا پٽ واه ملا ندي ملا. نو دروازي پري ڪر. علي ڪري ويٺا قرآن هڪڙا چانڊيا آهيو يار توهان جو چانڊيو هڪڙو چانڊيو. سلامت رکي ۽ ٻيو عرض منهنجو اهو آهي ته هي اتراڌي پري کان آيل آهي اسان جو بهترين پهلوان ملڪ رضا خان ملڪ سعيد پور رشيد ولائي چاچو غني ڊوري عنايت خاص ڪري اميد سيدي بهادر بخش لاشاري پتو خلوصو واه خاص ڪري هن هن هشام جي واه رشيد ولائي نه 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 نه. واه ري رشيد ولاري. ڀلي جوڙي سائين عياش کي سڀن دوستن کي منهنجي اپيل آ سڏ ڪري قدر ڪيو سائين عياش بادشاهه هٿ پنهنجي پهلوان وزير لاشاري همير شيدي. هاڻي ملاکڙو رپيٽر شيدي. گلدستو انعام نٿو وٺان بلڪه ماڻهن کان انعام ۾ اهو ٿو چوان منهنجي لاء بياض ملڪ لاء به اهي دوستو ملاکڙو سڄو ڌرم مرم ٿي ويو ٻانهي سڄي اچي وئي عوام وچ ۾ اچي وئي ٻانهي ٽٽي وئي ٻانهي سسٽم ڌرم مرم ٿي ويو سڄو.